سلام كمي وعلكم حديركم كبرات فتوات بيت السمو هصار نلومي أبعلت عسر شوعات ورح ربعتنا يزعمت حانت حفتنا زعللة إزانتا أنا بخم زبلا زلهم إزازانتا أبسد زلنا سينقول نخون سب حدار بفلايك عندك أنسيو أزي حقازيت المهاريتنيا مبزحته أبز مدب زغرب زانتاتات كم زانتا سميع كاز حلفت رايزي كونه ملأختن تمرتن زحزله هيوت بزح زغير زانتايو حبرة سبنا زتك أملا ممهرنا يكبركا ممهرنا يخلق أخات بالصبغ تبها هلالا سلزي قالوا زكبرو جيجا قالوا زود قول مخنيات قالوا زوجت أمام حماق قطميتات كانوا مهرلهم كنتم قولوا المتان أبزم حصار زغرب زانتاتا سميعكم ناب قالوا سبات مكفالي ترسيعهم بمقصال ناب تنايلو مستدالو زانتا قبلكم إذا زانتا لايك بمقبار جميركم كسام مفصمتا زانتا مسيح عبيركم كتصنحوا بخبري عدمكم سناي مكتتال أب مفارق كلتشين عسران كلتاني أب عدي سابا بروسس كسلت أنا سلزي كالي سبعي نابكالا حقر حلفاني مقشا بزح سلزي فتو بزح وصايتن دقا دقا بحاليتن سلزي نبركو حدش عدي حدش بوتا أزي خبرني هيوتنا إذا عدي قرب دنقرقر كبلني جمرة نسبعي إذا عدي فتغون أنا بلكي معالتا وزمار رولو نيري سبعي قن عدوكو خي تقمت كال آي فخصكاني قرب ما تقمتلو كتفتوين كتلم ديانيخي دحركا هيوتنا يتعدي كابني أدي سابا يطعم يمزبلوه إنا بل إذا تبابع عن النيرو أنا قن نعين مدع السقب رزل لخم خانو ديو إنا بل كيز صوتا نيري إذا عدن برسالي أيو زبل كوان عبد زرخب كون كل التم حاسيكا إذا عدو تعمي قرب انت تغميت كله دحرب نبعاتي كتفلو ينزبلان النيرن كم زبلان زنبرا أب أدي سابا زفلتن أب زعد زتقبلان خل التم حاسيان معلال خط عمني اتحان تريم اتحانتون سميراي لخسمياني كلتي انكاب قدمن وعياتن مسباتون حوسات مخانن كاي فلط انت نبركو ابز عد مسمصخو جن بزخفه انت غيرن انت بلاشين صنيحناني كلتي ان سب حدارين كلتي ان جن قلعت يبلنن سبوتن كانا كلتي ان اب دغيم زنبرو انا جن اد حدو قلعاي اب ادي سبا اب زنبرنا له اوان كباير حقيلني نبرا سلازنبرا انتاي غبرا ام منتاي وعلاي فلطي نبركون حد غزي اب غزاي يعدمن تصوت وعيلنا يفانون اب غزئن مصوعنون كمو بلي عساتيه تصوت وعيله كيما سيب اواني انا اب غزاي زملس نيره اب زعد مسمصخو غن اب غربيتن غزا رخيبنا لي اب غنن كقمت مس جمركو موعلنا دارغ بحنساب كوينو وربت مجمرياس مسانا خوني اني لنا نيرن انا غن نسخن بحدن تخونكن قلعاي بالكنن انا غن دغل عسل زخونكو قد النبيني غزا خزلني مسبل كونين اب غربيتن نصلا مندقن مس ودي تاخلني صبب زبلت غزا رخيبنا لي بقصالي معالتاو نرخب اب غزاي مناتيو من وصي يفلطا اب غزانون كمو من اتيو من وصي يفلط نساتن قتر ملو معالتي اب غزاي وعلا مسي كبل كله جن ندغ زوصا نابي خنت خدا زلخن يبلنمو تطماميتن سيحقنا نسوق يبلا نوسو كف زمصت معالتي زفرحن زسكفن بحريات كريلن جميره حدا ليتخا أقاطامي من سبعي زرارب قداي سلازنبرنا كسافر كليت زخوني نعليلنا بو بيلون حساب سلز مصني دقاس ابيني كساب ساعه 4 نايلتي ايدو قسكن نيره مبرهت تفيه اعنتي عميته بحيل خدقسنا فتنكم كله دما سحقنا يتنكلت محاس سمعي ابين حديرنا يفلطن ليت مدر الناس حقق اتوا مسمعكو مغرج خفيته مع صوف فقيق القليل ريين كلتي اننا تنسبت حنقيطن ينزاتوا نيرن بقتا التو نجر كحسب يدلهون امرعوي ابغل غداي نمسين زخنا كفانون يمصيم زخونو بمباليه ناب دقاس يتمليسه ازو مسراو خا دقاس زخل ان زنبر حساب الرساس عنمو كرتمي لدقسكو نصبحيتو انا خيدو قسكو سلازحادركو نساتنون كم كيد قسا سلازحادرا كسافرك معالتي انا دقسنا مسح سراريحه كبلعنا تدلخون كلكو دما مسح سريح كديخي ان بلتيا سميرا مصياتني هو سريحه يمسح كمان له نعتو مسايته مسحي بلكوا إذا تحاسب بخت مش جمرتون اتخالي إيتا مالت ريم محزا أمزت انتاي دا بينهم تبلع لخن جانياتن ننديا بمباليا إذا تحاسب تخيلنا ما أدى غريبا إنا بلعنا حاد علال سلز جمرنا لوم لي تخاس كتأتوا سمعكن أبي ديخن حاديركن بلكوان كم أملن ننحر حدن تتماميتن بمسحاق ريم كزانا قاع خمز وصا
بدبدوب نغرتني اموليت مدري وا ايتمسيا بجخن دقونسيو مخنكن بايترسع بلكو الناس حكو قال حيسكم كنبر مسانا موسدنا كوكنيرنا قال عممني حازلكي سبايكي قال اولو دبيل اندي تصاويتلكي كم زي تنقاسا غيركي بلتن سميرا وا انس قال عبو مولادي حغستي بدليتين بر بدلي سباي طراي تولدن الى ملس كلن فتاو زربا زخونه سميرا خا كاب زعد مس وطانا نركبلو لنا نبر قال عدا كلاتنا ندلي بلتني سباين سبيتم كون كارك من تغيركاكو قدني تنس خغاطم تنسن تغاطيمو خا ازغبر ነገር የለን بحاغوس يخات قبل زلكا الى زربايكي وداخو سويل كنت هيبكي دا كتنس يخبر انتاي دا نخي تنس ግን سبايك خي ነገርكي مكالخل توسدي امبر نساتم دا ابز قلع اولدم كحزنا سلازدليو قلع انت وليدانا بتخوده يبلان سلازبلو تخيل من قلع خن ولد لنا زبلو الى كاب زرباي كوليفا زملست لي ريم غور حسل زلوا سويل يسمعني را غرهي لاي تزاربن امنا تغري من سنبيدن حجس نسخنكم يخن تغبرا مالديو كاب سوبت كنت حبيكن مكالخل تنس توسدا انت فلطخنك انت خنك زي تنسك ايبلو انديو الى حتى صعب كلها سوبتن خيفلطون زتفلالي ميلا خمز فتران ازين كم زتنققا نغراني زغبرو زلوا تغبار قنعهم زيكونن نسبتن اموناتن قنعاتن كخنا خمز لوني كمخرن فتينه نساتن جن نسغي جينا اخذ زلخي اوليدو مبزن تغودفنا خي انتي وحسنت لنا دحر حج قلع وليدنا ابزخن تحزين دلنا جينا من اساس لزلنا هيوت كنبلص لاينا ندلي زبل ناي سنفات ملسين هبناني ان تبراريا رئسي نقنيقه حزين لنسقبلكو اوليدم كي غدفون زفرح زلواس نخي ولدا بزي فقاد مكلخلي تقام خمز لوان تفليطم كم زي غدفون كي من يبا وحسنت هبون الون بوشتي حاسبكو ما تشمشعو مقبد حر مبلعنا مو بنك قبر بلكوان دخمناينا كنعرف لنا سوقتنا خاخيدو ولنا لهم سلازي حضر ناس كندول لهم لنا بمبالين قديفنا نخيدن نصبحيتو خا بغتور جميران صحاي كساب تنقلقل موزيكا وليعن كتحاصصبا كوالا ولا مسين مسود خا اتوص ان بلا تليفوننا دولا وديناكو نعبا مصيخ وسدنا ان بلا يزاربا نيرن صحاي عرب مسبلت كا كلت من اسي مصيم وسيدمن اب اف دغ خوين مسرا اخون ان سحاقا ايدن حفب بلانين سلامي لنا نخيدن ازي ان حجس سب حدارينا دين كبلا ودت تدخل كلنسي دغ واي جود مساكين سبؤتن دمر هيصن يسدلن ازي ان كا مسغوا بزعد حجر كوينن ويط يبلا بمبال كم املي رئسي نقني قسقبلكو نمشتو ناي تخسافر قطر زدقسكو قد خوينس دقاس ابيني امسي يدقيسه نساتنون كم قدمن ابت زخدو قد حديرن كساب زدقساي مصانيرن نصبحيتو دحر فرق معالتينا تراخبنا اب غزا مسحي سرحا خمزلوا مسسبالكو اتن نايلوم مسحكن امبر افنጫ كسبرن دليو بمبال ان توازخو اتو انتبلكو اتو مشت حيزم من زخدو خلت مناسيم ابو كوفي لم صنيحمني سلامي ليوم كوف بالكو ناي كلتي ام غص دس لزي بلنن نساتنون سلازي فخسان گن ود حيزه حافله نغزاي نخلكو صنحبام سنخت مسحي اكو انت بلاني انا گن صغيبه الين وصاحو مسي مسبل دما ات حنت نبينا نغزاي مصياتني مالت سميرا انتي دا لومخ ايتوصا انديخن بلكوا ايتردان نبر اشمر يانيرا نساغن ناس حقت لومس باخ نعرف الى ملست لي نابي ديخن كل غزيه توصا نايلي تسرح جمير كنديخن حتى خطل كلها نابي كم زوصا نخد نكرني لمبر سرحك سرحا خمزي دليان كسرحا خمزي كلاني فلطيه نساون كم تتصبخوا انتي سرحتي اتم سوتنا خ انتي كباقوتي من حنا بزز سرحنا خدا سرح سباق والي ابتزلو هاجر مساعتنا كخونلنا مشت نسرح زي كونه نمزنقعينا نوص ابز غز عقلنا نصببلنا بجخي مراكيف زلو مشتينا نمسي نسخمان قول عز حزل كنت رخيبكي حدا مشت كنوسدكينا بلتني انس قالي نودو بليتي بغتر خمان بزي فقاد سباي نبيني كزانا قاعي وصني بمبال كطنققان اكايدن كم حشا خمزلون كم حزا امطن مخرهابكوا انت نساغن اذن ايد حرات حساباتي كساب معاسيخ بفقاد سباي كتنقاساسي الهيا فصمن حسابي نصيغاتو سوت كن انت فلطخنك انت بالكواون بميلان شطاران كم زطبرومن كطرطرون كم زي كلو كم زغبروميا زنغرتني بزعباتهم مشت حيزم من زوصو كلت دق تبعتيو مسحاتت كواون نساتم دا سقيلوم يم مشلكي كابينا نوصس ككالخول لاينا نمالهم بلاتني سوبتن انت فلطمن بخالق كردو وخم زخول بمنغار حدارن خيبتن كطنقا خمزلون
ደጋጊመ ከመኽራፈተንኩ ንሳግን ክሰምዓንውን እኳ ዕድል ይሃብእትንን ጽንሕ ኢለ ኸዓ ምስሪ መሓዛይ ከምዝንገዝእ ከምዝንገብር ከምዝሂብና ከምዝንገብር በለትን እሞ እቲ ገንዘብ ካበይ ዲኽን ተምጽኦ ኢለ ሓተትኳ ገንዘብ እኮ ከም ሽጣርኻ እዩ ንኣብነት ሰብኣየይ በይነይ ገዛ ይካረ ከም ዘለኹ እዩ ዝፈልጥ ናይ ገዛ ኸራይ ኣብ ግምት ኣእትዩ ይሰደለይ ንሪም ሰብኣያ እውን ከምኡ ገዛ ንበይና ትካረ ከም ዘለያ ትነግሮ ናይ ገዛ ኸራይ ኣብ ግምት ኣእትዩ ኸ ኣይሰደላ ግን ናይ ሓደ ገዛ ኸራይ ስለ ንኽፍል ናይ ክልቴና መዓት ገንዘብ ይተርፈና ኣሎ ማለት እዩ እዚ እንተዘይኣኺልና ኸዓ ተጣቢብና ወሲኹም ከም ዝሰዱልና ንገብር ብምባልያ ዝርዝር ኣቢላ ዝነገረትኒ እዋ እንተ ክንደይ ይሓስማየን ኢለ ብውሽጢ ይስቕበልኩ እቲ ምንታይሲ ንምንታይ ከምዚ ትገብራ እንተኢለያ ሕጂ እውን ፈራኢኺ ክትብለኒያ ፈራይ ከይጎስማ ኸዓ ሱቕ ምባል መሪፀ ድሓር ግን ምስቲ ሓንቲ ማለት ምስሪ መሓዛኣ ምስ ተረኸብና ንሳ እንተሓሸት ኢለ ስለ ዝሓሰብኩ ኣካይደን ሕማቕ ከም ዘሎን ከም መሓዛኣ መጠን ሱቕ ኢለ ክሪአን ከም ዘይከኣልኩን ሰሚራ መኺረያ እውን ከም ዘይሰማዕትኒ ነገርኳ ሰሚራ ዲኹም ኢላ ትኪ ኢላ ደስ ከም ዘይበላ ዘመልክት ጽውግ ኢላ ሰማዕትኒ ሪም ጉርሕ ኣለዋ ዝገብርኦ ዘለዋ ጌጋ ምዃኑ እናፍለጠት እያ ትገብር ነይራ ሰሚራ ግን ኣይመስለንን ነሰሚራ ስለምንታይ ትነግርያ ስለ ዝበለታ ኸዓ መስለኒ ሰሚራ ተመሊሳ መጺኣ እቲ ኣነ ዝነገርኩኽስ ኩሉ ኸይድ ክነጌርክያ ኢላ ደስ ከም ዘይበላን ክነግራ ከም ዘይነበረንን ሓበረትኒ ኣነ እውን ተግባራ ሓሪቕኒ ሰሚራ ምስጢር ክዕቀብል ክትደሊ እንትኾንኩ እኮ ንዓይ እውን ክትነግርኒ ይነበረክን ስለምንታይ ሕጂ ስለምንታይ ትነግርያ ኢልክ ንዓይ ተጓጠለይ በልክዋ መቸም ድሕሪ እዚ ግዜ እዚ ኣነ ኸይረኣኽወን ክወፃን ከኣትዋን ጀሚረን እቲ ዝገብርኦ ዘለዋ ስለ ዘይደገፍክዎን ግደፋ ስለ ዝበልክዎንን ከተዕንቀፈና እያ ግዲ ኢለን ኮይነንሲ ኩሉ ኸባይ ክኽውሎ ይፍትና ነይረን ሓደ ግዜ ግን ኣብ ደጋ ሓዲረን ፀሓይ ምስ በረቐ መፅየን ቴሌፎን ክበሃብና ክንድውለላ በላኒ ሓራይ ኢለ ሂበየን ሰሚራ ቀዲማ ናብ ሰብኣያ ብምድዋል ዝያዳይ ናብ ቴሌፎን ይደውልካ ኣብያ ትካምሽ ትማል እንድያ ወዲቓ ትንስ እስክሪን ኣፈሲሱ ኣብ እንዲ ዓራያ እያ ሓዲራ ድሕሪ ቀትሪ ከምፃ እንዴ ክድውለልካ እየ ሕጂ ግን በዛ ናይ መሓዛይ ገይርአ ዝድውለልካ ዘለኹ ኢላ ብምዝራብ ዓፀወቶ ሪሙን ከምኡ ተቐቢላ ናብ ሰብኣያ ብምድዋል ተመሳሳሊ ምኽኒ ተመኽንያ ቴሌፎን ይሃበትኒ ከናፈረይ እናጎምፀእስኩ ብኣጉሩ መትየ ዝስምዕ ነይረ ሪም ምስ ወድአት ትኺልኣ ንገዛኣ ኸይዳ ሰሚራ ግን ኣብ ሳሎኒ ኮፍ ኢላ ስለ ዝነበረት ናይ ብሓቂ ድዩ ቴሌፎናት ክንተበላሽየን ኢላ ሓተትኳ እንታይ ክበላሸዋ ዳ ካብ ትማል ምሸተት ሒዝና ዓፂናየን ስለ ዝሓደርና ሕጂ ብቴሌፎንና ጌርና እንተደውልናሎም ሰብኣየይ ኣብይ ሓዲርኪ እንተኹንክ ቴሌፎን ዓፂኽ ንኽብለኒ እዩ ባትሪ ወዲኣ ነይራ እንተይለዮ ኣይኣምንነን እዩ ደቂሰ ነይረ እንተይለዮ እውን ኣይኣምንነን እዩ ክንደይ ግዜ ዝተጠቀምናሉ ሽጣራ ስለ ዝኾነ ንሪም ሰብኣያ እሞ ኸዓ ንውዶ ምሉእ ለይቲ ተዓፅያ ሓንሳብ ደው ኢሉ እንተዘየልዒላ ተኸማን ክጥሕራ እዩ ዝደሊ ግን ከዓ ንሳ ሻጥራም እያ ቤላ ጌራ ሒዛቶ ዘላ በለትኒ መኺረየን ተዛሪበየን ስለ ዝቕየማለይ ሰሚዕያ የስኹ ኢለ ዝገብርኦ ዘለዋ ግን ኣመና ሕዘነኒ ዝኽተልኦ ዘለዋ መንገዲ ንዕአን ጌጋ ምዃኑ ከኣምናሉን ክቕበልኦን ኣይደልያን እየን ኣእምሮ እንተበኪሉን ተመሪዘን እዩ ድሕሪ ሓደ ሰሙን እውን ከም ኣመለን ደጋ ሓዲረን መፅየን ቴሌፎነን ዓፅየን ደቂሰን ስለ ዝነበራ ሰብኡተን ናብአን ደው ኢሎም ተቐቢፅዎም ሰብኣይ ሰሚራ ናብኣይ ክድውል ተገዲዱ ቅድሚ ሰሙን ብቴሌፎነይ ደውላትሉ ኣብ ዝነበረት ግዜ ጎረቤተይን መሓዛይን ኢላቶ ስለ ዝነበረት እዩ ክሳብ ሳልሳይ ግዜ ዝድውል እንታይ ይኽብሎ ኢለይ ተቐበልክዎን ኣብ መበል ራብዓይ ግን ተቐቢለዮ በጀ ኽባ ብኣገዳሲ ጉዳይ ደልየ ኣለኹ ኣነ በዚ ወረቐት ከሳልጥ ቅሳነሰ ኢነስ ንስኻ ድቀሰር ኣይዋ በለኒ ኣነ ኸኣ ሓራ ኢለ ነቲ ደወል ሚቱ ገይረ ክረኽቦ ኸድኩ ድሕሪ ክንደይ ምኹሕኳሕ ሰሚራ ባዕላ መፅያ ኸፊታትኒ ሰብኣይ ክደውልልኪ እናበልኩ ማዕጾ ደፊአን ንውሽጢ እትው እንተበልኩ ሪም ሰብኣይ ተጠምጢማ ደቂሳ ኣብቲ ናይ ሰሚራ ዓራት እውን ሰብኣይ ሰፋሒሉ ደቂሶ ከም ዘሎ ረኣኹ እዚ ምስ ረኣኹ ኸዓ ቴሌፎን ሂበያ ሰላሕ ኢለ ንገዛይ ተመለስኩ ንሰብኣያ እንታይ ኢላ ከም ዘመኽንየትሉ ይፈልጥን 3 ደቂቕ እኳ ይጸኒሐትን ቴሌፎነይ ክትበኒኣ ደድሕረይ ዝመፀት እቶም ምስአን ደቂሶም ዝነበሩ ከም ዝረኣኽዎም ስለ ዝተረድአት ከዓ ብኻልእ ኸይትርድእ እዮ መሓዙት እንታይ እዮም ትማሊ ምስ መሰየናስ ክፋኑ እውን ምስ መፂኦም ምሳና ሓዲሮም ኢላትን ንኸደት ህይወተን እዩ ድላየን ይግበራ ስለ ዝበልኩ ግን ኣይመለስኩላን መቸም ሰብ ኣነ ጥራይ ኣፈላጥ ኣነ ጥራይ ምዕብል ክብል እንተጀሚሩ ዓይንኻ እናረኣኻ ይኮንቁረካ ዝደሊ መሓዙቶን እዮም ምስከ ንበል ስለ ዝመሰዮም ምስአን ሓዲሮ ምስከ ንበል ንምንታይ ንሳተን ኣብቲ ሓደ ዓራት ንሳተን እውን ኣብቲ ካልእ ዓራት ዘይድቅሱ ንምንታይ ደኣ ነናተን ሒዘን ተጠምጢመንኦም ሓዲረን እዚ ብምሕዝነት ዝተሸፈነ ዕውር ምኽኒት ምዃኑ ማንም ኣይስሕተን እዩ ሪም እውን ከም ዝረኣኽዎን ስለ ዝፈለጠት ካብ ድቃሳ ምስ ተበራበረት እያ መፅያትኒ
ودحتنا يكوي كنفاتو معاتينا كل جزء تحققنا إن عندكس إلايا زتفلينا تمخنيا ذهبتني انتي تبلغ علي قرم منبر بزولو محاقفو كاز حدرو دحتنو أبي يركب بمبال أشمر زربا درب خلا واي قول نحنساب زكالة خلو نعيم كبلا نحنساب محزن نعيم كبلا حجي خاس يحوات نعيم كبلا جميرا نعيب كاخ أمنان زيك ألاس نسبو تندقى كمي قرن ينزل تالو أمزلو أبا إلي أزيتو قرمكو مجم إذا مستيرا مسفلتكو بزح مخنيات كغربا مستجمرا هيوت كونيو دلاي كنقبارا كمزي إبا نابلكن أي تبس بصاني إيه زبالكوان مستيرا مفلاتين أموخا زقبرو زلوا زي مدقافين كمان أبترس حيوت زي ميج مالغاين سقات كفترة لنجمرا مشارختن كخوون كمناتن مستير تسكيمي ستران موخ ستركن كبلن يندلين أتي مخنيات كا نسوبتن كي نقرلن سلز فرحايو دحر غزي دما وتم كل تم حاسنا زبلو امن سالساي زي فلطو سبع ديمن بنفليحن يعدمان مو مسسب كراغب كقرارب كدفافان جميران مس ابخون مسستين كسحتان سلز علما يمسلني مسخستي كزانا قاع دفافاني بزون يسلطنن حدا غزي جن ودخت حزل كسب رخيبنا لنا حدا صبق باتا خنر يكينا وحسيو دحر كا سلسينا طراينا كاب كل غزي اب غزا تعصوس كنوصاكي إلانيان كل منان جميران أبت مجمريا أبي ينكون تنبركو مسدقا جماليجن مغلطفنا نملس دينا بالكوان أويلا مسمح عليك حرا إليان مشت ساعة شمونتين يرو ودي مسحان تبعلت حدار سبيتي عادك إسنايخ أمساعتن كيدي ناب حدا عاببار نايت كلب زلوي إن وسيدناني كيف اللو روزبتا كم يرغب كيو لو مستعم كيو مشت وسدان خطب لنا أخي أون بلاني ادخلوا جزيه ليتي خعبد على زحد رابطه مخانو انت سوطني انا سبز خصن حكيلني كم تازم صاكناني ملساني بلكوان كم زنا بلكون كل خدما اوتوموشو ماتاتنن اتنعيكو شمو زدليا زلوا من اسي مصو تمخيرم كم زمصون نعين مسحات شرحي الا ملي كم زلو نقلت كسوطن قاله نساتم جن كم زابحن دبس زرخبنا كمسليهم فتينهم حافيله بمتنسا توسدان ديخني توسدان نيخن بلكوان نساتن جن قرب كتصنح بزح لميناناني أنا جن فص ما يصنحني إليه تاكسي يسويعه نبيني زرخبة تركبني له نجازاي تملسكو كابتا مشتت يعون مساء تنزل لنا ركب كقارص أجريك حصر جمركو بمعدو سلام تاتراي الجسلن أبجزنا يعتو أبجزاي ون كفا يبلان أبكم زم كلنا جن سبقتنا باي كيدولمو مستيرن كي نجرلن سلز فرحة تمسات إيران تلفوني كسر كعين وسينن نساتن كم سرقة أكو أنت ترداني بزي مرتعو زقبرو سلا زي نبرنجن كال موبايلن حدش سيم كاردن كايره سقبالكو نساتن كا اتا سبوتن زفلطوا تليفوني سلا زحزا تقبر يبلاني لن مسو شماتاتن فوق نايت كلباتن قالني عبدان نيرن كاب سبوتن غنزب ممنطلن نوتم نغنزبن يلوم استصقعون وشماتاتن زقبرالوم يزطفن نيرو كداونتم زلو موبايلوم ጨማታተም ዘሎ ሰዓቶም መዘናግዒ ዝኸውን ገንዘብ ከይተረፈን ዝህቦም ነይረን ኣብ ገዛን ከኣ ጥዑም ይበልዑ ጥዑም ይሰትዩ መሳኪን ሰብኦተን ኣንስቲ ኣለዋና ኢሎም ገንዘብ ይሰዱ ንሳተን ግን ምስ ስራሕ ዘይፈቱ ፋልላት ኮይነን ይምንጭተኦም ሓደ ግዜ ምስም ክልተ ኣወዳት ኮይነን ቡና ሰተዩ ከለዉ ንሪም ሰብኣያ ይድውል እሞ ሪም ክተልዕሎ ስለ ዘይደልየት ግን ሰሚራያ ናብ ጥቓ ኣፍ ደገ ገዛ ይመፅያ ተቐቢላቶ እቲ ምንታይሲ ኣብቲ ገዛ ሙዚቃ ተወሊዑ ስለ ዝነበረን ሪም እውን ምስቲ ውሽማኣ ተሰዓዓም ስለ ዝነበረት ሰሚራ ኣነ ዘይሰምዓ ዘለኹ መሲልዋ ሪም ሰበይቲ ሓሚማ ደቂሳ እያ ዘላ ከይቲ ሸቐሊልያ ዘይነገረትካ እምበር ካብ ተሓምም ዳርጋ ሳልስ ገይራላ መሐከም ዝኸውን ገንዘብ ግዳ ዘይሰደላ ንሳ ተሰኪፋ ስደደለይ ክትብለካ ይከኣለትን ክትብል ሰማዕክዋ ንሱ ገለ ግዲ ኢልዋ ኮይኑ ከዓ 500 ዳ እንታይ ክኾና ሓሚማ እኮ እያ ዘላ እኮ ዝብለካ ዘለኹ ናይዚ ዓዲ ህይወት ከዓ ኸቢር እዩ ሰብኣየ ንዓይ ክንደይ ድዩ ዝሰደለይ ሰበይቲ ሓሚማ ከተሕክም ዘይትኽእል ኢኻ ኢላ ኮ ተጓጦሉ እየ ሰሚዐ ኣዝየ ተገሪመ ንመስኪናይ ሰብኣይ ሪም እውን ኣዝየ ሓዘን ኩሉ ከም ቀደመይ ርእሰይ ነቕኒቐ ሰቕበልኩ ተግባረን ኣመና ተሓሳሰበኒ ኣመና ኸጨንቐኒ ጀመረ ንሰብኣየ ምስዕለልክዋ ከዓ ከይልክማኒ ስለ ዝፈርሐ ሕጂ ገዛ ተቐይሪ በለኒ እሞ ኣብ ውሽጢ ሳልስቲ ገዛ ቀየርኩ ኣነ እውን ካብ በዓንትኡ ካብኣተን መርሓቕ ይደልዮ እኳ እንተነበርኩ ገዛ ክቕይር ዘሎ ክሳራታትን ሰብኣየ ከሸግሮ ስለ ዘይደለኹ ግን ሰሚዐ ከም ዘይሰማዕኩ ርአ ከም ዘይረኣኹ ኣእዛነይ ለኺኸ ኣዒንተይ ዓሚተ ዝጓዓዝ ነይረ ሰብኣየይ ቀይር ናይ ገንዘብ ፀገም የብሉን ምስ በለኒ ግን ዓይነየ ሓሰኹን ትኺለ የቐይረ ኣጋጣሚ ከዓ
طعماتن مخبرت حدارن زخنا غرباب تغاطيمناني كاب حماق مرآي حماق مسمع እኳ እንተደሓንኩ ሰብኡተን ብኸቢድ ይብደሉ ምህላዎም ግን ኣመና የተሓሳስበንን የጨነቐን ነይሩ ፈጣሪ ዓይኖም ክኸፍተሎም ሓቀኛ ምስሊ ኣንስቶም ክፈልጡ ዝገብረኦ ዘለዋ ክቃልዓ ግን ጸሎተይ ይገብረሎም ነይረ ድሕሪ 6 ወርሒ ይኸውን ከዓ ሰሚራ ብሓዘን ተመሊኣ ወጽ ገጻ ተደዊኑ ብፍርሒ ተመሊኣ መጸትኒ ከም ሰብ ሰንቢደ እንታይ ዳ ወሪድኪ ድሓንዲኺ ኢላ ሓተትክዋ እንታይ በጃኺ ንሪም ሰብኣያ ምን ከም ዝነገሮ እንድዒ مسترطر اي مسلني كرغاغص يلو نعا اخي نغره نابز عد مصيو اغاطام خا مسوش ما ادقيسا صنيحاتو بزي ولا حنتي كالسو انتخون كي حزت اتا تخديناتا زنبرت بجامع طرح يزا سوغيغوا موبايلا زلو ورقا بمولو حديغوا نتوش ماون كل اللبسوتات زلو ساعاتو موبايلو حديغوا مسبيتيكم كازبل عكا غنزبون تملسو ويكا قتلك يلو يفرار حلو بمباليا فتنا بلز نغرتني كم زخم زمصكنكو نغيرك نيره حجري حيش إلى حرقاني كراغ فلا مش جمركو نسخري خن سبعيا نغيركيو إلى حاتتتني وريدني أنس قولي نغوركون انتي قطر لني بمنتي كرخبو قدكن كتقال عقن صولت غيري بلكوا أي أمانتنن بجاخي نعاكي تنغر لي كاب حجي ست إلى حداري كقبري إذا بروسوسي أم قرابي كي تبالاشوني ناي وارح تريف نزلو إلى قتل من نجمرت بروسوس كخي بالاشو ديو ولاس حدر كخي بتني خيزا شغلك زلو بمبال انا نريم كم زي نغور كلان قطرنا يسبؤتنون كم زي بلي نغيري كامنا فتنكو ابز ساعه زي اخا تليفوني نساتن كم سرغان سيرن كم زغ حفا نغيرا يغريتا زحاتتني زي فلط كوندي مسيلك نيرو الي اسق زبلكو بدحر زبقا نغو نغزاينا مصت كتقباطرلين نسبايا خي نغرلا كتحلون جمرت كما خسط الى حدار انت زغبر نيركو ازي مرخبكن እና በለቱን ከተወደሰንን ተዓሳውን ትገልጸለይ ነበረት ኣነን ሰብኣያ ከም ዘይነግራላን ካብ ሕልፋት ተማሂራ ጥራይ ሰጢላ ሓዳር ክትገብርን ንሰብኣያውን ከተኽብረን ከተፍቅረን ከም ዘለዋ እዚ ምኽራ ነይረ ከምቲ ዘየለ ምስኪን ያ ተغيራ ካብ ሓውለይቶስ ናብ ዶርሆ ያ ተغيራ ካብ ገዛይ ትወፀን እንተ ወፂ ከዓ ከም ዶርሆ በእዋን ተኣቱ ኣካይዳ ኣመና ይተغيሩ እንታይ ይኹን ብዙሕ ምስባላሽወት እንደምኾይኑ እቲ ልዕሉ ኩሉ ዘሻቕላ ዝነበረ ግን ካብ ዝዓዲ ኸይ ወፀት ሰብኣያ ኸይፈልጥ እሞ ህይወታ ኸይባላሸዩ ምኽንያቱ ብዘይካ ሰብኣያ ካልእ ክሕግዛ ዝኽእል ሰብ ስለ ዘይብላ ዕጫሪም ከይበፅሓ ስለ ዝፈርሐት እዩ ምሳይ ገዲፋቶ ናይት ክለብ ምኻድ ገዲፋቶ ነቲ ውሽምኣ እውን ርሒቓቶ ብኹሉ ብሎ ጌራቶ ንሰብኣያ እውን ከምቲ ዘየለ መዓልታዊ 2-3 ግዜ እናደወለት ከተዕሎን ከተቀባጥረሉን ጀመረት ሪም ግን ናባይ ገጻይ መፀትን ነታ መተዓብታ ዝነበረ ሰሚራ ቁርብ ገንዘብ ሃብኒ ናይ ከምዝ እንዲያሲእነ ስሙ መሓዛይ እና በለት ትልምናን ተቀባጥረላ ነይራ ንሳውን ቆቁርብ ትህባ ነይራ ግን ከኣሞ ክሳብ መዓሲኹም ኢልካ ብኸምዚ 6 ወርሒ ይኸውን ሓሊፉ ንሰሚራውን ፕሮሰስ ሰሊጥዋ ዳርጋ ቁርብ ዝጻፈፍ ነገራት ተሪፍዋ ነይሩ እቲ ዝሰረፈ ነገራት ተጻፊፋ ንኽትከይድ ቁርብ ግዜ ምስ ሰረፈ ከዓ ወይታ ኩሉ ምስጢራት ትፈልጥ መሓዛኣ ኣነ ህይወተይ ተባላሽዩስ ንስኻ ሓልፈላ ዝብል ሓሳብ ግዲ ሒዝዋ ኮይኑ ንሰብኣይ ሰሚራ ኩሉ ዝገብረኦ ዝነበራ ተግባር ብስእልን ብጽሑፍን ብቪድዮ ነሰኒ ኣሰይዳትሉ ሰብኣይ ሰሚራ ከዓ እቲ ፕሮሰስ ኣባላሽዩ ከም ሪም ፈቲሑ ጥራሕ ኢዳፋኒዋ በዚ ከዓ ህይወት ሰሚራውን ተባላሽዩ ብሓዘንን ተዓሳን ድሮ ማዳታት ኣብ ገጻ ጎንፊሎም ወፅዮም ነውዶ ትሰትየሉን ተዓብደሉን ገንዘብ ክትረክብ ትበልዑን ትኽደኖን ሲኢና ገዛይ መጺኣ ኣዕቁብኒ ኢላትኒ ብሰብኣየይ ዝእለ ዘለኹ ሰብ ካብ ሰሙን ንላዕሊ ክስከም ኣይከኣልኩን ኣነ ብዘይፍቓድ ሰብኣየይ ኣብ ገዛይ ወላ ሓደ ሰብ የእቱኒ ሰብኣየይ ከምዚ ዓይነ ሰብ ኣብ ገዛይ ከይተእትውለይ ህይወት ኣበላሽያ ሓዳረይ ክትበላሽወለይ ይደለኒ ኒው በልያ ምስ በለኒ ንሰብኣየይ ተኣዚዘ ካብ ገዛይ ውፅለይ ኢለያ ሕጂ ከዓ ክልቲአን ቀደም ብገንዘብ ሰብኣየን ውሽማይ ገዛ ነይረን ሕጂ ግን ነዛ ከብደን ከዕንግላ ሰብ ገንዘብ ይገዝእዎን ኣለዉ ወርሒ ምስ ሓደ 3 ወርሒ ምስ ሓደ ክብላ ከፊእዎን ኣሎ ናብረአን ናብራና ይግበሮ ኣነ ግን ሳላ ሓዳረይ ዝኽበርኩን ሓዳረይ ዝፈትኹን ንሰብኣየይ ዝሓልኹን ሰብኣየይ ዝኽበርኩን ዘፍቀርኩን ሰብኣየይ የኽብረነን ይኣልየንን ኣሎ ክሳብ ፕሮሰስ ዝሰልጠኒ ኢለውን ካልኣይ ቆልዓ ንምምጻእ ይዳሎ ኣለኹ ተፈጸመ ክቡራት ቤተሰብ ምሕሳር ንሎም ዝተዳለወ ሓቀኛ ዛንታ ነዚ ይመስል ነይሩ እቲ ሓዳራ ዘኽበረት ንሰብኣያ ዝሓለየትን ዘፍቀረትን እምንቲ ዝኾነትን ብቕንዕና ዝተጓዓዘት ኣውሊዱ ኸይገድፈኒ ኸይበለት ውላዳ ዝሓቑፈት ድያ ተደርብያ ዘላስ ወላስ እተን
بسدنتن بتنكلن زتقعزا نخي ولدا محصنن زحرارا فر سبعين زفنفنا كابنتي دم رهيصو زالين سبعين نوشما زحاليان زخبراين تدربين زلوا እዚ ዛንታ ምስክር እዩ ካብ ዛንታ ብዙሕ ሰባትኩም መሃሩን ኩጥንቆቁን ኣብ ከምዚ ዓይነት ህይወት ዘለዋ ይሕዋትናውን ክህልዋ ስለ ዝኽእላ ካብ ዝተማሂረን ነፍሰን ክፍትሽ ኣመታን ሼር ላይክ ምግባር ይትረስዑኹም ክሳብ መፈጸምታ ቪድዮ መሲሕ ሓቢርኩም ብምጽናሕኩም ካብ ልብ የመስግን ክሳብ በኻልእ ቪድዮ ዝምለሰኩም ሰላም